داریم تاجیکه ҷамоати овозадори ҳиҷборакро бо 31 солагии истиқлоли давлатии ҷумҳурии Тоҷикистон табрик гуфта, ба якояки шумо ҳамватанони азиз самимона муборак гуфта, тани сеҳат, хотири ҷамъ ва тамоми хушиҳои зиндагиро орзу мебоянд. Сарбаланду хонаобод бошед, ҳамдиёрони азиз. 150 гектар замин шодоб гардид. инак барномаи консертӣ барои шумо ҳамаҳотона дӯст медорам. имрӯз ман шодам ки дар маҳфили шумо қарор дорам. дарро бикушо баҳор дар пушти дарастон, ишқу ҳавасу хумор дар пушти дарастон, як зилзила об дар дидаву дилон, як ошиқ аз оҳи дили
خیرد و مایه انسان کتاب است، فرقی نگذارد به خردی و بزرگی، با شاه و گدا همدم یکسان کتاب است. سیقل بدهد عالم اندیشه آدم، گر عقل بود جسم به آن جان کتاب است. کنده است همه ذهن که دور از کتابان، با کندی ذهنی همه درمان کتاب است. السلام علیکم محترم رئیس، من سید محمد سید جعفر. فرخنده ملتمان خلاص در دهه خوفک نیز در مرفع زیاده از 1 کیلومتر راه با دستگیری مردم اسفالت پول کرده شد. بنای نوی تعلیمی در دهه یلدمیش نیز مورد استفاده قرار گرفت، ولی جریان کارهای سازندگی و بنیادکاری در حدود دهات قلمک خانه کننده نیستند. مردم محل و صاحبکاران را لازم است که کارهای سازندگی و بنیادکاری را رواج و رونق بخشیده جشن 35 سالگی استقلال دولتی را با دستاوردهای ارزنده پیشواز گیرند. حاضرین گرامی، البته تنها با چند جمله و صفحه و کتاب دستاوردهای استقلال را بیان نمودن کاری است سخت و سنگین و محال. مخصوصا زحمت و عزم و تلاش‌های پیشوای معظم ملت را در راهی به دست آوردن صلح و ثبات، وحدت ملی و بنیادکاری و سازندگی. باور دارم که همه دستاوردهای صاحب استقلالی در صدها جلد روی کاغذ می‌آیند و با خط زرین در تاریخ تاجیکستان ثبت می‌گردند و نسل‌های آینده از آن افتخار می‌کنند. بار دیگر 31مین سالگرد استقلالیت دولتی جمهوری تاجیکستان را به مردم سربلند و شرفمند جماعت دهات قلعنک و به یکایک شما هموطنان عزیز صمیمانه مبارکباد میگویم. دائما سربلند و خانه آباد باشید همدیاران عزیز. Thank you.
каналҳои мардумӣ, камчароғ, қарашар, исорак бо дастгирии мақомот ҷирояи маҳаллии ҳокимияти давлатии ноҳия ва аҳолӣ таъмир ва аз партовҳо тоза карда шуданд. агентии беҳдошти замин ва обёрии назди ҳукумати ҷумҳурияти тоҷикистон ба маблағи 7 миллион 600 ҳазор сомонӣ ба дашти беоб бо дарозии 4400 метр лӯлаҳои обгузар хобон ки ба ин васила 150 гектар замин шодоб гардид ва дар он кишти картошка ба роҳ монда шуд. бо мақсади амалӣ деҳоти ноҳия соҳиб гаштааст. дар ин самт бо натиҷаҳои дилхоҳ ноил гашта истоданд ки қобили ситоиш буда барои чунин ободкориҳо ба сокинони ҷамоати деҳоти қалъаи сурх изҳори сипосу миннатдорӣ менамоянд. дар солҳои соҳибистиқлолӣ ҷамоати деҳот соҳиби бинои нави замонавии маъмурӣ гардид. бо дастгирии аҳолӣ дар деҳаи шилонак, дар деҳаҳои кӯлоба, сиҳлояк, навдонак ва боҳристон бонгоҳҳои тиббӣ, дар деҳаи новдонак бинои нави муассисаи таълимӣ истифода диҳанд. ҳама инро метавон дастоварди соҳибистиқлолии кишвар ва ваҳдати миллӣ арзёбӣ намуд ки мо ба ин соҳиб гаштаем. таҳкими ваҳдати миллӣ пояи устувори истиқлол сиёсӣ ва ҳифзи истиқлолияти миллӣ маънои таҳким бахшии давлатии ҷумҳурияти тоҷикистонро ба мардуми сарбаланду шарафманди ҷамоати деҳоти қалъаи сурх ва якояки шумо ҳамватанони азиз самимона муборакбод мегӯям. شبوی برال شمعی تاجیکستان امروز در نغمه های رئیس محترم بسیار سخنهای خوب ای وطن با جوشن جان
حفظ می سازم تو را. در بدن تا هست درمان حفظ می سازم تو را. جنت المأوای من ای گلشن زیبای من، سرزمین عشق و ارمان حفظ می سازم تو را و دوست می دارم تو را. تشکر، مبارک باشد. آواز شما خسته نباشد برادر گرامی. برای شما استقلال کشور رو تبریک میگویم. همیشه تحصیلات خانه آباد باشید. چیست استقلالیت؟ چیست استقلالیت؟ سربلندی و سرافرازی به جان، وقتی خود بشناختن تا جاویدان، نخل بنیادی سعادتمندی است. نخل بنیادی سعادتمندی است، میوه شیرین نخل پیوندی است. و اینک نوبت را باز به اهل فرهنگ ناحیه میدیم، چون مردم اینجا زیاد جمع شدن و میخواهیم که یک برنامه باشد که همیشه در خاطره های این مردم، در خاطره های آن نفرانی که اینجا شرکت دارند تا جاویدان نقش داشته باشد. حالا نوبت را به اهل فرهنگ ناحیه Her baba kadam
Başıma